ڪنگري کان خبر شيئر ڪندا هلون. ڪنگري ويجهو ڳوٺاڻن جو گهر مان ڌاڙي خلاف احتجاج. پير جو ڳوٺ جي ڪرلي پاڙي مان واپاري شهمير انصاري جي گهر ۾ ڌاڙو لڳو آهي. هٿياربندن گهر ڀاتين کي گرگمال بڻائي 15 لک رپيا روڪ رقم، سونا زيور ۽ ٻيو سامان ٻوهاري ويا آهن. واقعي خلاف متاثرن جو احتجاج، انصاف جي اپيل ڪئي وئي آهي. رات 8 کان وڌيڪ هٿياربند گهر ۾ داخل ٿي يرغمال بڻائي ڦرڪئي. ڳوٺاڻن جو چوڻ آهي ته جوابدار عورتن تي تشدد ڪري سونا زيور لاء تذليل ڪئي آهي. واقعي جو نوٽيس وٺي ملوث جوابدارن کي گرفتار ڪري رقم واپس ڪرائي وڃي. ڳوٺاڻن پاران اهو مطالبو ڪيو ويو آهي. خبر ناظرين اوهان سان شيئر ڪريون ڪنگري کان. ڪنگري ويجهو ڳوٺاڻن جو گهر مان ڌاڙي خلاف احتجاج. پير جو ڳوٺ جي ڪنڊي پاڙي مان واپاري شهمير انصاري جي گهر ۾ ڌاڙو لڳو آهي. هٿياربند گهر ڀاتين کي گرگمال بڻائي 15 لک رپيا روڪ رقم، سونا زيور ۽ ٻيو سامان ٻوهاري ويا آهن. واقعي خلاف متاثرن احتجاج ڪيو آهي، انصاف جي اپيل ڪئي وئي آهي. رات 8 کان وڌيڪ هٿياربندن گهر ۾ داخل ٿي يرغمال بڻائي ڦر ڪئي آهي. جوابدارن عورتن تي تشدد ڪري سونا زيور لاهي تذليل پڻ ڪئي آهي.